بسم الله الرحمن الرحيم كل انت وناكسن خير شرفت له وسيد عبد الرحمن عمرك الله يدن لي كل انت وناكسن يسمع لك الله يحيي سله خير بريها وحوضنا ان شاء الله تعالى برنامج كا تاريخ الصوماليين وحنا هرد نكون شيء يعني بوق نكون قريين لغة الصومالي هو اي تاي اصل كيدو لغة عربي موجودين كان بوق جامعة الازهر الارطي اللي هذو اصول اللغة الصومالية في العربية اصل كلغة الصومالي هو عربي هذا معناها تامر كان كبحنا هذا وحان انتو سيا سؤال هاد ايه جير اللي سويديني لاتن كي سنة اما وبينا لاتن كي سنة الا صوت سنة دي انتي اي تكنولوجيا دي ان ايه دو تيميد سببت هاد ايه جير دي ان ايه دي اللوغو هلو ان اخياري ماركتي صومالي دي ان ايه اما هي دي سيده صومالي دو اي هاد ايه جير ايه تسكود ويهين اسلام ارهان تانا اي بقول كيو سديت ان دادك صومالي دو حالي رادو مجيني سيهين oo macnaha hadii yihiin dad isku meel ka soo horjeeda ama guud ahaan dad aad isku dhexgalay haddaba su-aasha qayb ka mid ah jawaabteeda ayaan idin hayaa hadduu ilaahay yidhaahdo taasoo ah in qabiilada soomaaliyeed sida dir daarood hawiye digli mirifle iyo dhammaan beelaha soomaaliyeed ee kale ay run ahaanti yihiin beela aad iyo aad iskugu dhex jira ee aysan ahayn sida laynoo sheegay oo ah khiyaare maaragtay in qaabkan hadda lanoo sheego ah in beelo walba maaragtay siday isku xigaan hadda ay dhalasho tahay taas run baa khiyaareeyo waxa waaye qabiilada soomaaliyeed waa isku qasan yihiin qabiilo badan oo waxaa jira qabiilo kale ku jira ama maaragtay qabiil qabiil kale kasoo jeeda laakiin magacyo kala duwan hadduu ilaahay idiin roon yahay kala sheegtaa kolka barnaamij baan insha allah idiin samayn doonaa maaragtay beelaha wiyi daaroodka sida ay maaragtay aad iyo aad isku dhexgaleen anoo cadeymana idiin keeni doono هدول لا يريدوا عدين تقول رصد بقى خيار هالك وعندك وهي جراد جامع جراد علي جرادك بيش البانتي ونوشر حيا سيدا أي بيش اللي يريدوا أي الله عير كتر سنة بر قدر إن هدول لا يدين رؤية هي أي مارتي كسو جيدا بويري جرادك معناها بيش الفرح جراد يا البانتي سيدو كلا جرادك ونوشر حدونا إن بيلها دودبلي يو بيش كلا علي جري أيدونا أحمد جراد وفرح جراد البانتي ayaduna maaragtay bahudaag yihiin ama ay walaalo yihiin beesha dudubli maaragtay hiraab oo ah habargeed adeerkood ama maxamuud hiraab sida loo yaqaan haddaba ruuxaantii akhyaaray barnaamijkan iyo barnaamijyo kale waxay ka jawaabayaan su-aasha aan carabaabay ah waa maxay sababta ay soomaalidu maaragtay dnadeedu ama hidisadeedu aad iyo aad iskugu dhow yahay macnaha ani ujeedadeedu maaha in aan idin sheego oo idin idhaahdo beel hebel ayaa kasoo jeeda beel hebel hase yeeshee waxaan rabaa inaan tuso macnaha waxa ay cuqaash soomaaliyeed iyo dadka soomaalida dhexdeeda magaca kuleh sida garaadkan oo kale ay ka sheegayaan waxana waa wax boqolaal sano soo jiray waa hadal iyo maaragtay oral history ama taariikh dadkii hore laga soo gaaray oo soomaalidu isku gudbisay sida ay maaragtay beelahan isku xigaan marka insha allahu tacaala taariikhdaasoo kale ayaan idin soo ururin doonaa hadduu ilaahay yidhaahdo marka bal maantana ila daawada oo akhyaara ila dhegaysta garaad jaamaca garaad cali oo ka hadlaya taariikhdan iyo sida beelahan hadda kale ah maaragtay hawiye iyo daarood ay asalkoodii walaal u yihiin anoo barnaamijyo kalena idiin keeni doona laakiin garaadkii hadalkii noo bilaabay khayari naagtan aniga in lasoo fayro yar waan guursaday wiilka anaa dhalay wiilkaygii baan doonaya gartaa la is taraasii waxaa la yidhi waa laba meheri warninowna caynowna waxaad leedahay naagta wiilkana dee axmed garaad baa isdhala arrintii waxaa la yidhi wiilku gabadhii kama maarmo hooyadii marka uu nin weyn noqdo usoo noqo axmed garaad oo iska tag wayahay garaad garaad cabdalle imise nin buu dhalay mase lahayaa nimankaasi idinku dhowe sidii lagu kala xulay maadaama ay adeerkooda uu ku sii aadmahooda u daraaya arrinta taariikh dheer bay leedahay ilma garaad cabdalle afar bay ahaayeen axmed iyo guuleed iyo maxamed iyo cali lababa isku bah yay ahayd maxamed iyo axmed axmed iyo maxamed isku bah bay ahaayeen guuleed iyo calina isku bah bay ahaayeen waxaa ilma garaad cabdalle u weynaa axmed garaad axmed garaad baa u weynaa dhaqankeenna iyo garaatooyada garaadka haddii lagu caano shubo maalintii wiilka u weyn uu qaangaaro ama mas-uulka uu qaadi karo lama yidhaahdo u bannee meesha eh mar haddii lagu caano shubo garaadka garaatooyadu u dhammaystaa garaad yaasiin
إلهي أنتو كذا من إيمان يي سجكرالها إلهي ذكورون يا هاي المجرد عبد الله يجو وين وأحمد جرد وعلي جري نوري حي يو جرد ياسين جرد ها وأخا وحاد عضي أحمد جرد والدي أحمد جرد قبل من وحال يلا حدا لغس جا وحوها قلقالية وأنا رجوا حبا يسقط سرين ولا تقول دي أنا جرادنا مركا أنا وين المجرى ضد الدنيا بقى مركا ده وحاجة شري أحمد علي ورفاء يواجه لانه نن أن يطول كيلة بس كهلاين كقبل نن يسقط وحيني نن وحال يلي قبل ليرا حدو مريحانة قول لي لا ضف هذا ما قال شريت وانتي قل هذا المرك هذاك حتى قبيله يمكن سيدا ما يحبر قدر انتي وعره ولا شيء مدي الله بس ولا شيء عرم ولا شيء هذا قف بدن وريره هذا قص ونقطي يحرف حتى عرم البان هاي والله صفر وكا هذاكو قبادي بحرس قبادي يعرف بحكة ما قاعد مدى مركي عبار لو ذا تشوغي بي هبين اسكد بستيورير كودي اسنا وحو كتوه مي ان المؤورك وقالي عبار ورورايسي او مدقو قبار دي هرتوان نقطي وعلا اخي ان اي زائد او كتيرو نكي قضي وشاري مركا وعلا سوغا انتي كده ليسي داتكو مركا ديجا واكبك تشري ويل بايدش ويل كي أيضا شيء حال يرفع له جيل هل هردقه لو قعدت يعني يسونكوا هنا والله هردقه يو أورتي أور كي بعرف يا مرول بول هردقه لا صدق يا أفرش شين ككلا في ده هل يرى كانوا أيام لينا نسكدين وقبل كم بالله رأني هذا أيام اللي يرى هذا دجن روسا مرهب وقبل كا يرى ويسي قنا والله على هذا ويل كيو والله حست أحمد جرارو جيني يدش إسكوتها لا قلبت دم بصور عي ما أكتر أنا إلا صوف ريب إيشير وان جوسل ويل كأناد علي ويل كي جمان دونية كرت على إس تراسي حلا يروى بل مهري ورنينا ونا عينا ونا حلا رح ناكت ويل كان ندي أحمد جرار باشتال وين أحمد جرار أرنتي وحالا يري ويلكو قبادي كامار مهو يدي ماركا او نين وين نقضو او سو نقو احمد قرادو اسكت احمد قرادو سو نقضو نحمر كمار ييقو ميال جيد هورستي اسكاسي حدا نيما كي مدع كمابا يحري غير هذا نكاني واركا يوسن قيني تلكي قال اصحابات فعلا دي بعد الشيء سيقو هردا مدحا لقد مفتوح والله اصي والله قري هذا ما قشان علي قريبا وحدوني علي قريب عدو دوني يا وآبه وحو كد دوني يانا وقين يدي اوتي قين يدي اوتي بكرة دينا يا وليبا دادك قال كي تاريخي انا دو حيرا هدان قريبا لأورنشري علي مركز اللبح ورادينا يا آبه ماشو كد دنبيدي مالعو كرة دينا مالعو كرة دينا دي مركي دنبيدي اللي ستيقي اللي ساركي قولادا سنتري وعلي إلا قولا اي لقري امنقان كذب نوع على لكن يعني شيء كذا وحيني على جلوة وتجي نعصب ويسكب جي بلكو نحمري وحرادنا يا وجيه دي جرجي شوكت جيه دي أبيه وتجي جرجي شوكت دي دبلو بقري أو دي أفرتن هبرد قدر يقدر كودوي وكان إن راح القائم يسكش إنه وجبر بوحد حتى يحكتو لهم أشياء طي أو يسنا ويل كجيمت علي نيك اللي يلا هذه دي دبله يو كجيمت وركبوا السوق هذا إن أحمد أي قل هذا سيد الشيء بين يدي نووه ذا المخراطية مكاسع الله قد صار هيا الله إنه كم هنا وحا كم ده هيا سهل إنه قالوا قارن اللي يلا الأرض قابطان كاس الله وعي وقرص الهبرد قال هذا هوي لقى سوق والله قلي والله قلي والله قلي لا المركب دم بجرا ياسين ارجع الصوت دشدين ويرهلن علك هنا القتاي وابحنا هنا وحنا لقح كمر قرار ياسين علكي وكذبت تجي علكي وسوء الشيء سوء علكي قال سور ماشى اللي يره إذا كيدو البحنتاء يوفدي كيدو البحنتاء لقص سورة وقال دم بعيدا كل سوري ترينتو كقبو قرار ياسين هكا سقلت سوء النبادي حري وأهنتي دميي ولمن كي وحي حقنا هانا لقاقا ذي هكا هكا سوء قرار ياسين إلا أي حد ويسيارتان وحيرا دم وأووغيو
قالين صورتن إنودو أيان لي يحبر قدر واسيارتان المركب وحاد علي يا أحمد قرادو عرض كي وعند وحاد صوها ري شد حديك هلا قولي دوا كوني هاي محمد محمد لو حولي هاي بحضا يضا على حيضو بحي بحال ما تحشو اسقبط خلق هاسكي قولي يا محمد لبدي نينا ولا لها أها اسقبط كودو حكيم وروان كاوين هاي يا ميو بحضا يضا يا قراتو يضا هاي مدادات كنا وخلت على است دي ولالك علي بابا قبني ولالك علي وإيش بها يا مدي وحوض روا ولا ليه يقولوا إيش بها يا يقولوا إيش بها يا بابا قرب ضوب قبني يا مخدم ولا ورا خلدن تهي شوك ها سير على شيء استقبلت كنا هلك سوقي من سألت استقبلت كي منا مكي وينا يا يدو ولي قرات في نولي هاي بنتي طبعا مركا عرورتو اي ودا القران انت قرات كنول يحي عرورتك كلي لما كلا ايك ايقو ودي نكي با لكن مركا عرورتا قرات كنتو بنتو كسيسيما اوتشوغو عرورتا والا ايقا ورطلو يا ايدين بدلي دونا نكن مركا هل كان كل ليبا ندا والا كلاك عليست قصيدة مركا اقول بضان تايني كرة علي بهدا واحد بحضي كرة علي بحضي كرة عمديني بهدا كرة وهي قرأت قرأت شر شورة إلى قرأت فارح أما بقى إنه راه إلى قرأت عبد الله واحد عدوين تاريخات والله هي مشرة أنت أصلاً أدير أن تريني وحكى بضمن مشرة وهي قرأت ويدين شو بدي بسيب برنامج كنا قرأت لعبت الكويت ورئيسي أما وربحنت أنا كقاعدة